کشمیر۔ اچھا، تسی بھائی، یہ کیا چیز ہے نا؟ یہ کشمیری پھل آخرے۔ آخرے؟ ہاں، ہم اپنی زبان میں آخرے بولتے ہیں ان کو۔ اچھا، ایک دسو نے کول کیمرے نے کری دے۔ یہ دیکھیں۔ یہ آخرے نے سر، تے بہت پیارے نے اور اس نے کیا فائدے نے سر؟ میدے نہیں مانے بلکہ میدے واسطے اچھے۔ اچھی چیز ہے۔ یہ سر دیسی نے غذا آ۔ دیسی غذا۔ سر، میں نبیل صاحب پوچھنا سر، اساں ایک جنگل وچ کھڑے ہاں آخرے کھانے کے۔ نبیل صاحب، یہ کیا چیز ہے؟ جناب، ایک دیسی مثلاً جڑی بوٹی شامل ہونے نا۔ ہاں۔ تے دنیا نی مہنگی ترین چیز ہے، میدے واسطے، طاقت واسطے، الحمدللہ، یہ بہت اچھی چیز ہے۔ اچھی چیز ہے۔ ہاں۔ تے می یہ دسو کہ ہر بندے کی میدے واسطے بہت ضروری ہے، ہر بندے تریے بندے کی میدے نی بیماری ہے۔ سائیڈ افیکٹ کوئی نہیں۔ اس نا سائیڈ افیکٹ تو ماشاءاللہ می نہیں لگنا کہ دیسی غذا نا سائیڈ افیکٹ ہو ہی نہیں سکنا۔ جناب، اس نا نہ کوئی سائیڈ افیکٹ ہے، نہ کچھ ہے۔ یہ دل نی دھڑکن جڑی جس نی تیز ہونی ہے، وہ بھی، کی کہنا ہے، برابر کرنی ہے۔ برابر کرنی ہے۔ میدے نے جیسے مثلاً مسائل ہون، وہ بھی حل کرنی ہے۔ مثلاً کہ اندر کمزوری ہوئے بندے کی، وہ بھی حل کرنی ہے۔ بہت اچھی غذا ہے۔ اچھی غذا ہے۔ بیرون ملکاں جس نی بڑی ہائی لیول نی قیمت ہے۔ سو میں اگے پانے سو 150 روپیہ پا نا کیا سٹاکنگ کتنی؟ 150 ریال نے 1 کلو نو تھے۔ 150 ریال نے کلو؟ جی ہاں۔ اچھا، آخرے۔ پاکستان تو نہیں جانے، انڈیا تے اتھوں جانے پہ، نیپال تو جانے پہ۔ نیپال تو جانے گے؟ جی ہاں۔ اچھا سر، بہت شکریہ نبیل بھائی۔ تے سارے فیاقت صاحب نے اتھے موجود۔ جی فیاقت صاحب، آخرے ہیں جی، تساں جناب، میں چنی تے کھائی رہیا، بندے بانے نے کہ میدے واسطے بڑے ٹھیک ہونے تے۔ اے لوڑیا کس نے بوٹا ہے، کس نے پتہ سی اے آخرے؟ میں کدے نہیں یار، کشمیری دنیا اے کشمیری میوہ بھی آخیا جانا، اے میں سنیا۔ کشمیر یار دنیا نی شے پائی جانی ہے، کشمیر ایک آئی جنت ہے۔ جنت ہے۔ جنت ہے۔